داۋامىنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جۇڭگو ئەمگەك ئۇچۇرى مەتبۇئاتىنىڭ باش نازارەتچىسى جېفرى كروتال گېرمانىيە ئاۋازى رادىيوسىغا مۇنداق كۆرسەتتى. ئىستاتىستىكا ماتېرىياللار، يەنى يۇقىرىقى ئىستاتىستىكا ماتېرىياللار جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىن، ئالاقە ئۇچۇر، جامائەت مەتبۇئاتلىرىدىن كەلگەن. ئىشچىلارنى ئۆز ئىچىگە ئالغان جامائەت مۇخبىرلىرى، كۆزەتكۈچىلەر تارقاتقان ئۇچۇرلار ۋە خەۋەرلەر. شېنجېن شەھەرلىك ئەمگەك ئادالىتىنى قولغا كەلتۈرۈش بۆلۈمىنىڭ مەسئۇلى جاڭ جىرۇي يۇقىرىقى ئەھۋاللارنى ئىسپاتلاپ، ئىقتىسادنىڭ كاساتلىشىشى، زاۋۇتلارنىڭ يۆتكىلىپ كېتىشى ۋە تاقىلىپ قېلىش دولقۇنى ئەمگەك ئادالىتىنى قولغا كەلتۈرۈشنى كۈچەيتىۋەتتى. كروتال مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا سانائەت ئىشلەپچىقىرىشنىڭ چېكىنىشى ئىش تاشلاشنىڭ كۆپىيىشىنىڭ مۇھىم ئامىللىرىدىن بىرى. نۇرغۇنلىغان ئىشچىلار كوچىلارغا چىقىپ نامايىش قىلىۋاتقان ئەمگەكچىلەر مائاش ئالالمىغان ياكى زاۋۇتلار تاقالغان ياكى زاۋۇتلىرى جۇڭگودىن باشقا دۆلەتلەرگە كۆچۈپ كەتكەن ئىشچىلاردۇر. ئەمگەك سەرپىياتى ئۆرلەپ كەتكەنلىكتىن، جۇجياڭ دېلتىسىدىكى نۇرغۇنلىغان شىركەتلەر شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىگە يۆتكىلىپ كەتكەن. بۇ يەردىكى زاۋۇتلار تاقىلىپ قالدى. ئۆتكەن يىلنىڭ ئاخىرىدىن باشلاپ جۇڭگودا شىركەت قۇرغان چەت ئەل شىركەتلىرى شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرىگە يۆتكىلىپ كەتكەن. بۇ يىل يۆتكىلىپ كەتكەن شىركەتلەر تېخىمۇ كۆپەيگەن. يۆتكەلگەن شىركەتتە يۇمشاق دېتال، سۇڭشيا، سەنشىڭ، شىتېچىڭ، نوكيا قاتارلىق خەلقئارا تاۋار ماركىلىق شىركەتلەر، تەيۋەننىڭ فۇكاڭ شىركىتى، جىنباۋ گۇرۇھى قاتارلىق شىركەتلەر، مەسىلەن، ئاياق كىيىم زاۋۇتى قاتارلىق زاۋۇتلار تەيۋەننىڭ تاقىلىپ شەرقىي جەنۇبىي ئاسىياغا، ۋيېتنامغا كۆچۈشكە باشلىدى.